الرحمن الرحیم السلام علیکم ویخ رہے ہو تسی اپنا کرنانا چینل تے میں تہاڈا میزبان حاجی عرفات ہوں بھراواں واسطے روزانہ دی نویں دی نویں ویڈیو لے کے حاضر ہوندا ہے انشاءاللہ امید کرنا کہ ویڈیو تہاڈے پسند بھی آوے دی تسی لائک بھی کرو دے تسی شیئر بھی کرو دے سب تو پہلا اپنے چینل نو کرنا ہے سبسکرائب تے بیل آئیکان دا بٹن ضرور دبانا ہے تاکہ ساڈی آنا آن والی ویڈیو جیڑی ہے تہاڈے تک بآسانی پہنچ سکے ویڈیو اس طرح جی ویڈیو جی بنا لگا ویڈیو اس طرح اگے تسی ویڈیو انہاں دیاں پانچ سات ویکھ رہے ہو کالرا کلان دا نام جڑے پنڈ دا تسی سننا ہے تہاڈے ذہن وچ آ جانا ہے چوہدری آصف نواز سائی صدر انہاں دے ڈیرے دے موجود ہاں جانور نے انہاں کول بڑے ستھرے جے تے اٹھ جانور نے دو مجھاں انہاں دیاں ویکیاں نے چھیاں مجھاں دا ریٹ لوا لینے آ جڑیاں دو ویکیاں نے او وہاں سڑنے آ صدر صاحب میرے نال ہے نمبر میں انہوں دا بول سکنا سلام دعا کر کے ویڈیو شروع کر لینا نمبر انہوں دا 0300 62 29 711 0300 62 29 711 کالرا کلان لینا والا ضلع گجرات تحصیل بھی گجرات تے نال میرے کھڑے نے جی السلام علیکم جی بھائی جان کی حال ہے ٹھیک ہو اچھا جناب مہینہ ڈیڑھ تھی کیمرے تھی میرے کیمرے تھی غائب رہے ہو کی وجہ ہے کتنی سوئی جی سونی جی ماج پیر اگلے چٹے بھی کر جاندی تے چوئی صاحب بہت بس اے نظام قدرت دے اچھا کے اے دا کے ڈیمانڈ جی دی اے ایسا فائنل 4 لاکھ فائنل 4 فائنل 4 کتنے سوئے اے تیسرے سوئے تریجے سوئے جی اے فائنل دی لاکھ 4 لاکھ روپیہ اس ٹائم دی 16 17 کلو دی لگدی ہے بھی ٹھنڈا کر کے لو جی چوئی صاحب اے تے دھیان کرو مائی نمبر 2 مگر کرتی چلو ریٹ لان کی ضرورت مائ نمبر 2 جی تھی ماج ویکی اسی گلے گل نہیں پوچھی ماج وہ ویکی مائ نمبر 3 ہاں جی بھائی سان اپنا بھائی آصف صاحب مائ نمبر 3 دو دن دی سوئی پہلے نے دوجے نے پہلے نے دو دن دی سوئی کٹی تو کٹا پیچھے کٹا سی کتنا کو گولا چھایا جی گولا تقریبا نہیں ماج میں کل ہی آتی ہے پرسوں اچھا کیڑی جو دی ماج اے مائی جی دی نیلی دی تے دو دن دی سوئی کٹا سی مگر تے تقریبا تارا کتنی ہیں بھون دی تارا دے بنا کر جڑا مائی ڈکا لگے تے سامنے دسدا ہے نا پیار تے کیڑ مان جے اس مائی دی جڑا اس فائنل تے لگ فائنل تے دے دے جو دا کر کے دیکھ لین لین دے ٹھیک ہے مائی نمبر 3 دا فائنل 3 ہے اپنا 3 لاکھ مائی نمبر 4 نال مائی بھاو جی مائی نمبر 4 جی ہاں جی بھائی جان کتما سوا ہے دوسرا سوا کدو دی سوئی 4 دن کچی ہے بھائی جی کتنا کو دودھ دسو اے دے تھلے کو اپنا دودھ ایس ٹائم مال تو رکھ کے بوا ایس ٹائم بھی 14 کلو پکی
ਕਿਹੜ ਮਾਨ ਕੇ ਦੀ ਮਾਇਰ ਨੰਬਰ 4 ਦੀ ਇਹ ਮਾਇ ਬਿੱਕੀ ਬਿੱਕੀ ਇਹ ਵੀ ਨਾਲ ਹੀ ਉਹਨਾਂ ਦੇ ਬਿੱਕੀ ਅੱਛਾ ਬਿੱਕੀ ਮਾਇ ਨੰਬਰ 5 ਜੀ ਆ ਜਿਹੜੀ ਮਾਇ ਵੇਖਦੇ ਹੋ ਕਿ 5 ਨੰਬਰ ਹਾਂ ਜੀ ਮਾਇ ਫਿਰ ਗਈ ਹਾਂ ਜੀ ਭਾਈ ਜਾਨ ਕਾਲੇ ਮੂੰਹ ਵਾਲੀ ਕਾਲੀਆਂ ਅੱਖਾਂ ਵਾਲੀ ਉਹਨਾਂ ਥੋੜਾ ਛੁੱਟਾ ਕਰ ਗਈ ਕੇਸ ਹੋਆ ਜੇ ਮਾਇ ਦਾ ਇਹ ਪਹਿਲਾਂ ਪਹਿਲਾਂ ਨੇ ਕਦੋਂ ਦੀ ਸੂਈ ਜੇ ਇਹ ਗਰੀਬਾਂ ਨੇ 10 ਦਿਨ ਮੈਰ ਦੀ ਸੱਤੀ ਮੈਰ ਕੋਲੀ ਸੱਤੀ ਕਿੰਨੀਆਂ ਧਾਰਾਂ ਦਿੰਦੀ ਜੇ ਵੀ ਰੰਗ ਦੀ ਕਿਤਮਾ ਸੂਆ ਜੇ ਮਾਇ ਨੰਬਰ 6 ਛੇਵਾਂ ਹੀ ਬਣਦਾ ਕਿਤਨੇ ਕੋਈ ਦਿਨ ਹੋ ਗਏ ਸੂਈ ਨੂੰ 15-16 ਦਿਨ ਕਿੰਨੇ ਦਿਨ ਦੱਸੇ ਜੇ ਫਿਰ ਪੁੱਛ ਲੈਂਦੇ ਹਾਂ ਇੱਕ ਮਿੰਟ ਯਾਰ ਖਰੀਦਦਾਰ ਫਿਰ ਕਰੀਏ ਕਿਤਨੇ ਦਿਨ ਦੱਸੇ ਜੇ ਸੂਈ ਨੂੰ 14 ਦਿਨ ਮੈਲ ਛੱਡ ਗਈ ਸਾਫ਼ ਹੋ ਗਈ ਕਿੰਨਾ ਦੁੱਧ ਦੱਸਿਆ ਜੇ ਇਹਦੇ ਕੋਲ ਦੁੱਧ 17-18 ਸੂਆ ਕਿਤਮਾ ਦੱਸਿਆ ਜੇ ਸੂਆ ਦਾ ਤੀਸਰਾ ਸੂਆ ਪੂਰੀ ਮਾਜ ਦਾ ਤੀਸਰਾ ਸੂਆ ਦੁੱਧ ਕਿਤਨਾ 16-17 ਕਿਲੋ ਇਤਨਾ ਹੀ ਦੱਸਿਆ ਜੇ ਅੱਛਾ ਇਹਦੀ ਡਿਮਾਂਡ ਇਹਦੀ ਫਾਈਨਲ 2,60,000 ਦਾ 2,60,000 ਫਾਈਨਲ 2,60,000 ਮਾਜ ਨੰਬਰ 7 ਜੀ ਪਹਿਲੇ ਨੇ ਦੂਜੇ ਨਾ ਅੱਛਾ ਜੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਨਿਯਾਬ ਜੀ ਦੇ ਖੂਬਸੂਰਤ ਜੀ ਸੋਹਣੀ ਸਿੰਘਾਂ ਵੱਲੋਂ ਵੀ ਬੂਥੀ ਵੱਲੋਂ ਵੀ ਜਿਸਮ ਵੱਲੋਂ ਵੀ ਇਹ ਘੱਟੀ ਹੈ ਇਹ ਚੀਜ਼ ਆ ਕੇ ਅਤੇ ਪਹਿਲਾਂ ਨੇ ਨਾ ਚੌਗੀ ਛਿੱਗੀ ਇਹ ਛਿੱਗੀ ਹੋ ਗਈ ਛਿੱਗੀ ਹੋ ਗਈ ਇਹਦਾ ਪੂਰੇ ਰੰਗ ਦਾ ਕੱਟੀ ਕੱਟਾ ਪੂਰੇ ਰੰਗ ਦੀ ਚੀਜ਼ ਕਿੰਨੀਆਂ ਤੀਜਾ ਦਿਨ ਢਾਈ ਤਰ੍ਹਾਂ ਫਿਰ ਅਤੇ ਕਿਹੜੇ ਡਿਮਾਂਡ ਜੀ ਦੀ ਸਾਢੇ 4,00,000 ਡਿਮਾਂਡ ਹੈ ਤੁਹਾਡੀ ਮਾਂ ਸੋਹਣੀ ਹੈ ਸੁਥਰੀ ਮਾਂ ਜੇ ਵੇਖਣ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਪਤਾ ਲੱਗ ਜਾਂਦਾ ਅਤੇ ਤੁਸੀਂ ਸਾਹਿਬ ਇਹਦੀ ਕੀ ਫਾਈਨਲ ਡਿਮਾਂਡ ਦੱਸੀ ਜੇ ਸਾਢੇ 4,00,000 ਮੰਗਦੇ ਹੋ ਮਾਂ ਨੰਬਰ 8 ਇਹ ਵੀ ਪਹਿਲਾਂ ਨੇ ਜੀ ਚੌਗੀ ਮੂੰਹ ਦੀ ਠੀਕ ਹੈ ਅਤੇ ਕਦੋਂ ਦੀ ਸੂਈ ਜੇ ਕੱਟੀ ਸੁਮਗਰ ਹੈ 2,80,000 ਰੁਪਇਆ ਫਾਈਨਲ ਜੀ ਮੂੰਹ ਦੀ ਚੌਗੀ ਹੈ ਕੱਟੀ ਮਗਰ ਸੂ ਮਹਿਲ ਸ਼ੁਰੂ ਕੀਤੀ ਮਾਇ ਨੰਬਰ 9 ਇਹ ਵੀ ਚੌਗੀ ਹੈ ਲੋ ਵੀ ਆ ਸੂਈ ਹੈ ਅੱਛਾ ਇਹਦੇ ਬਾਅਦ ਕੱਟਾ ਕਿੰਨੀਆਂ ਕੁ ਧਾਰਾਂ ਹੋਣਗੀਆਂ ਸੋ ਅੰਦਾਜ਼ਾ ਹਨ ਜਿਹੜੀਆਂ ਤੁਸੀਂ 12 ਕਿਲੋ ਬੋਰਾ ਅੱਛਾ ਕੱਟੀ ਸੁਮਾਰ ਕੱਟਾ ਇਹਦੇ ਬਾਅਦ ਲਓ ਜੀ ਮਾਜ ਨੰਬਰ ਆਖਰੀ 9 ਜਿਹੜੀ ਮਾਜ ਇਹ ਪਹਿਲਣੇ ਚੌਗੀ ਇਹ ਵੀ ਲੋ ਵੀ ਜੀ ਦੱਸਦੀ ਹੈ ਵੀ ਅਤੇ ਸਾਰੀ ਗੱਲ ਹੈ ਕਿ ਸੁਣਿਆ ਹੈ ਕਿ ਪੁਰਾਣੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਮੱਝਾਂ ਜਿਹੜੀਆਂ ਲੋ ਕੱਢਣ ਨਾ ਅਤੇ ਉਹ ਮੱਝਾਂ ਚੰਗੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਅਗਲੀ ਗੱਲ ਨਸੀਬਾਂ ਦੀ ਹੈ ਅੱਛਾ ਜੀ ਮਾਜ ਨੰਬਰ 9 ਦੀ ਡਿਮਾਂਡ ਪਾਈ ਜਾਣ ਇਹਦਾ 3,20,000 ਰੁਪਇਆ ਫਾਈਨਲੀ ਲਓ ਜਨਾਬ ਠੀਕ ਹੈ ਜਨਾਬ ਨੰਬਰ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਆ ਗਿਆ ਮੈਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅਗਲੀ ਵੀਡੀਓ ਦੇ ਨਾਲ ਫਿਰ ਮਿਲਾਂਗਾ ਭਾਈ ਰਾਣਾ ਦਾ ਤਾਰਸ ਕਰਾ ਦਿਓ ਜਿਹੜੇ ਆਏ ਨੇ ਭਾਈ ਜੀ ਨੀਲੀ ਦੀ ਆਏ ਨੇ ਜਿਹੜੇ ਉਹ ਸ਼ਾਇਦ ਤੁਸੀਂ ਇਹਨਾਂ ਨੂੰ ਵੀਡੀਓ ਵਿੱਚ ਕਿਤੇ ਦੇਖਿਆ ਵੀ ਹੋਵੇ ਮੈਂ ਇਹਨਾਂ ਦਾ ਤਾਰਸ ਨਹੀਂ ਹੈ ਸਿਗਰਟ ਪਰਾਂ ਰੱਖਣਾ ਸਿਗਰਟ ਕੈਮਰੇ ਦੇ ਲਈ ਆਉਣਾ ਇਹ ਮਿਹਰਬਾਨੀ ਕਰਨੀ ਹੈ ਯੂਟਿਊਬ ਦੀ ਤਰਫੋਂ ਆਰਡਰ ਹੈ ਮੈਂ ਨਹੀਂ ਆਪਦਾ ਪਿਆ ਜੇ ਮੈਨੂੰ ਸਮੈਲ ਕੋਈ ਮੈਂ ਆਪ ਪੀਣਾ ਉਹ ਕੋਈ ਐਸੀ ਗੱਲ ਹਾਂ ਜੀ ਇੱਧਰ ਆਓ ਜੀ ਆਓ ਜੀ ਭਾਈ ਜਾਨ ਕਿਹੜੇ ਜੇ ਆਪਣਾ ਭਾਈ ਸਾਨ ਅਤੇ ਆਸਮ ਸਾਹਿਬ ਕਿਹੜੇ ਜੇ ਨਹੀਂ ਕੀਤੇ ਭਾਈ
السلام علیکم بھائی جان، کی تعارف ہے ٹوڈا؟ میرا تعارف ہے جی، مار کالے تے سیال، مار کالے ہاں سیال جی، لیکن ریاض تو ہوتا شہر، ہوتا شہر جی، ہوتا شہر، ہوتا شہر اگے تسی ویڈیو کے ٹوڈی چڑھدی ہے میں چڑھدی ہے ایتھے وزٹ کرنا آئے ہو یا مال لین آئے ہو؟ اچھا بجا دین آئے ہو؟ ہاں جی بجا دین آئے ہو۔ کیسا کام لگا ساڈے چینل دے بارے کی؟ ہاں جی بات ٹھیک ہے، بڑا ماشاءاللہ۔ اچھا تے نیلی چھڑ کے پھر تسی اتھوں کھڑدے ہو؟ نہیں نہیں اسکوٹو لے آئے ہیں، اچھا اینا اینا واسطے لے آئے ہیں؟ ہاں اینا واسطے لے آئے ہیں۔ ٹھیک ہے، اگے بھی بھائی صاحب ساڈے کول کافی دے نا پلان بہت زیادہ لے آئے ہیں نیلی دی مجاں، اے ساریان جڑی آئی ہیں کہندے بھی تو ساڈے علاقے نیلی دی آئی ہیں۔ لو جی مار سیال صاحب نال تہاڈا تعارف ہو گیا ہے تے شہر صاحب کیڑے نے تسی بھی اسے جو دے؟ ہاں جی مجھے بھیج دیو تسی بھی؟ ہاں جی تو پارٹنر ہو کے بھائی ہو؟ ہاں جی پارٹنر ہو، پارٹنر ہو۔ ٹھیک ہے، اچھا علاقہ ساڈا جڑا مہنگا کہ ٹوڈا علاقہ اے مغالتا کڈ دیو عوام دا کہ مت نیلی جا کے نیلی دی لیاویے تے سستیاں لبنیاں، علاقہ ساڈا مہنگا اے تے ٹوڈا مہنگا اے؟ ماج ساڈی چنگی اے، ماج ٹوڈی چنگی اے۔ ہاں جی علاقہ وی ٹوڈا مہنگا اے، مہنگا ٹوڈا اے ساڈا نسل کشی ہو نہیں گئی ہے، رب رکھا اپنا ضرور خیال رکھنا ہے، میں بھراواں دا دعا کراں، اے بھائی ہو تہاڈے نال ہی بھائی جان، بہت شکریہ، مہربانی جناب، انشاءاللہ زندگی دی اگلی ویڈیو دے نال پھر ملا دے چو جی۔ آصف نواز دا نمبر میں ایک بار پھر دہرا دینا، 0362629711 نمبر ہے چودھری آصف نواز صدر دا، اگر فون نہ چکے میرے نال رابطہ کرنا ہے، میں پھر فون چکاواں گا انشاءاللہ زندگی دی، کیونکہ تہاڈے شکوے ہوندے نے کہ بھائی آصف فون نہیں چکدا، انشاءاللہ جی میں گارنٹی دے سکی فون ٹینڈ کرنا لازمی، مہربانی ضرور کر دی میرے تے بھی سبسکرائبراں تے بھی، اسے ویڈیو دے نال دیو اجازت، اگلی ویڈیو دے نال پھر پیار دے، رب رکھا پاکستان۔